السلام عليكم ومات هذا أبدي هذا نعم لكن سمينا لا تعرف لا تسكبنا ومن كان أنكرنا لا وصل صلاة لكن يا محمد يا سيدنا يا قائد وصل الحي أكو حالنا يا قريب كل حياة أديت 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 ما عبسنا هاي وقاها كيك سيدو هاي ما عبسنا هاي أصحابتنا الصعب بلاكسن جايس فانتي بركب لي سوبة هاي لكن أنا سوبة هاي صعب لكن I'm going to go to the house. يركي الغاش كنت وقيس هيا بش صوت قلن دلو ربوك دلو ربوك Hello, good job. I'm going to go to the house. أنا غادي أبغى أعرف إن البرنامج كلك وايد إن هافك هدول أبغى إن إيميل وحتى هذا أنا متجوب حافظة وعلى ما أقول بيجوب منطقة سوق هذا إيميل كلك أبغى أسكت منه وعن وايد من نقبيو عند منه فهذا هذا أبوه أنا مصر صار شو هذا بحال قال لي أباي سوى الجناح هذا السوسع ما أباي هو أيضا بالله هذا أدي كم قامت هني مصع نيس أرتب أيضا مصع نيس هذا ما عنده ومصع نيس وحين نقول نيس هذا هو أيضا هذا كم قناته إن هو أيضا أسيقتا أن كنسلنا أنا هو أيضا عصب يهد قبل عصب أي بالله بحال أباي شكرا سنشير كل ما
waxaan u ogeedaan intaas soo duubayna oo ku rafaadayna ilaa haddii qabyato ma dhammaystiran. Waxaan dhahay markii oo cimri dhammaaday eeb laguma sugutiyey tan abaayo noo dhammay haddi ka bacdi haddaa go-aanka qaadaysana xuraa taad qofku waa xur qofna lama dalqiyo. Walaal iyo xushmada laisku leeyahay, xushmadaas iyo walaalka anaga dukoleyo xumaan aniga oo baalka ana cabdalxaqiiga u geystoorta ma jirin. Waxay tiri ani waxaa isoo waxay dhahday sidiiq wuxuu iiri tiri qaalii mi ahaa waase sheekaysanay dhahday oo dad walaal wala sheekaysan karaa mugta waase sheekaysanay waxay dhahay tiri maxaa ladhahaa qaalii mi ahaa waxaan idi tiri astaqfullahi abeen ku darin waxay dhahay waxaan dhahay waxa saan u sheegay wallaahi bilaa tala saan u sheegay allaha waxay tiri saan usii sheekaysanay ani waxaan dhahay tiri ayaanta asxaabta war ma kareysaa anay galabtii ay ugu dambeysay taleefan ay kala ahaadee iyo sidiiq wuxuu dhahay aniga ayaanta ma tegin ee xadda cabwaayadda ma dhammaystirayno yaa walaale alii nimankaas haddaa adi aadaysa aad anay shuqul kuma lihi inaad iska dhaftaa kuu fiican. Waxaan dhaqa dhaysa hadduus iyo waxaa sheeguus walaale horta hubso waa iska hadlan waxaan wax la iskaga daba imaanay waaye hadhow saanay ahayd kabtana iga ahayd waa iska dhahay ma ahan dha waxaan wax isqabanay waa laba nimo waxaga ulcitri jaakaa la joogay dannaba dannabsiya qofna dama ashiiwa iyaduba waxaa wax ka sheega qofkii wax iga sheegtana waa sideed aniga ku sidiiq ma taani adwaan ha labada habeen aa wada hadalna ila soo wac habeen anig ninkaanu alaabkeena inta kuwada hadalnahabeen koowaad walaaltinimaanu usheekaysna wada hadalna maanta see noqotay waa xanuunsaneed caawa cashee maanta maqadeynsaan waa iska sheekaysana waa ogeenka marka labada wada hadlayna waxay ahayd maalinta dhan aad telefon iga qaboobaysa anagoo balansaneen habeenkii soo wiciysa dhehays xooga waa mashquulsanaan cafwa waqtigaas waqti ka hora la hadlay iyadana soo waca waxaana jooga calakamiin aniga wuxuu ilaahay rasuulkiisii la ogyaha darbeheyga malaa'igaasaasida socona aniga iyo walaalkay cabdulaahi iyo cismaan cumar cismaan carabkaas la socona waxaana taagneen wadadaas oo laamiga jarnadawi soo maraya bay soo wacay waa ka qabtay maalan farmashiya raadiyeen marka nina lagu gado way xirnaa hadda aa fadhino jaag muxuu dhowya
waa dul jooyaa asxaaba allahay mo kan soo shaad siwa magana ga waay maani ma siwan kulayl waa naaya hermay ma ka hadlinay jaak markii kaftan kastama oo bixkiri xurmo bixkiri meesho arigu ku dhacay joog waxa ay waa sheekaysay walaana bad jaak ay wax umalay bad ma fahmt markuu jaakina wax gubeysa ma moogaanigi waa wada hadan habeen kaswa soo baa waa wada hadan tigma sa وأصحاب ورسنا هي أصحابتي إيجورا أصحابتي أنا مكون قبيلة كبها المانط ما يسوي أكو أكو مسكين من جدو أكو شيء عيدا أكو مسكين ولو أكو شيء ما أنت سووي يعني أنا ما وين كبا دهودا سعودا ما وين كبا ما يا ما وين كبا ما كنت مسكين ولا أوكي أنا ما جوبي أنا ما جوبي أنت سوبل أنا ما جوبي سدير ما كب ليش أنا كل جوب ورك مسكين ويا هداي بهدت يا كوب عبد هاي وعبد هذا ماستر أنت يا كذا ماستر سوبل هاي هاي ماستر هاي سوى عداي واقع قبت واسحار ورسني ملك سوى عيد هذا ما سه سحبتي سه أنا ما تملي سوى أنا هاي سحبت مكورة قبل مهما علم بكيس مها ورم ومها سه هذه نواتك وسود هذا ها هذا خوف ها مشغولة هاي سه فهمت مركا وحابة يا أباي وأنا ما أدري ما تعبرن تلفون إذا قوة وحبر برام من إشي. صح. لا هذا اللي صار. صح. عيوب لا هذا أنا قلت ما تملي صار أنا أسكت. صح. مفهوم. صح. وأسكت بعيوب. آه والحافظة أسكت. صح. والسوء أنا ما مفهوم. صح. وحبر برام من مجرين والسكن سهل على. صح. عادي. صح. هو والله معقول ويا كل هاي أنا قلت تملي صار أنا. وحضر قرآن من المجرم بس كدن يستاكلها صح بس كأهل صح وهو إلهي رسول كسيلي وقيا عرب قواتا لخائنا إريكو القدري ما يحضر مالك فينا سهلا تمرو ما يرونتا الشيغة قربيه ملايقة صح ولين سكين دلس حتى والغيب لكن وحن والا سكين دبت تقال سكدراني مو مركا هذي هيده داني هيده مقال أنا محن كو وعي ها لكن هذا إنا وحقو قادو ها جرك كل جوجي ده هو أوجها، أساك أخذوا مشكور كذا أوجها، فك خياس يا، جاك كل جوجه، شكرا، خف ودي، ما بس متعب ولا كل جوجه أنا ولا ولا كل جوجه، ويبين السلام جم حن أوجها سا الله كل كلامنا تليفون أسكت كشي، سا، عد كويس، كل جوجه مركان مركان، كل جوجه نكان، إلا كل جوجه ليه، ها جاك كل جوجه سكت، ما إذا هذا، ها أنا ممكن يجي كل هذا، ها ها سكت هذا، ما يا. سيقولها ها ما بيجي جوا. أي مين جوا؟ أنا ركلا اللي جوا كلها بجار كمان. لم يتهجن هاي أقل درن الدولة جوا هاي. وقت نص حريرة وحيرة مش قصنا. ها أنا دت سو أنا ما دت سو يس دهي وهاي وهاي وهاي. ها هلا نقاعدها. وعندهم لمتين قصص أساسية. وهاي هاي ماشاء الله كلام. عرفت تدري مقال كذا وهاي هذا مرك. أشيء وسنة وحبك مجنان. ميور فلسو ها وكجيران يكجيران كده غير وا مارك انا اگر قسمي سو بندي انا انت سكا دايس انا جا هوت بين مل خبو انا جا قاس حدي عبدا تو تو قلب وين اي كش والله كوسي كان عبدا عبدا انا لا عبدا عبدا ميور عبدا ها عبدا ها قد ما تغلو قبل ما حط بي اول نقطه سيجن موجود ها وجو اوكي ها محوك الله وحاسكو مرها وكل شيء انت وكل شيء واحد
وحاج كل شيء هاش شيء كيستا أمم وأصحابه هاش شيء كيسكران أنا كويس توش كم هاي وش شيء كاش شيء أنا كل شيء كيس أنا ساكت عشان أنا مطلع مطلع مو جدو كان مو جدو لكن نكا تعو أيام تقولوا ما لا يه أو إيش كده بمرقير في قبل تاني قبل هي ماهو ليسو ما هو فائدة أنا ما أبوه كان صاحب عبد الله هما قالوا عدين بعلاقة معك فائدة أبوه قلت أنا ما أكون كان مسانا بحكر مسانا كين كرا عبد الله يو هما يحدد بحدد من حاجة فائدة سديق قفوينا تي أنا ما دعتك أنا دك شو شتاف سنا دعت جاي أنت شو بقول دعت بس لأن أنا مو هذا الكلام ولا أنا أوكي هذا ما أنت وقت وبروح على بس يمشي شو ما كل هذا حلا وسع حلا وسع لا أدري ما أبغى يسع دلة أنا حلا ما أنا أنا كسيفر وقت هذين ساقيا صار انت كدرت عدن انا هاي عدن تلمي المهم تشيل انا عدن اللي حدد لي المحا وي عدن هدا وين لو خبص كرنا مو كذا حدد لي المحا شدت لكم عقيه تيجو من بروكيه اكثر من كوخو ها اكثر كان دوقت اسكو رفيعنا او قبدا كانه ببرنا او راس انا لو قبي انت عدن روحه هدي عدن روحه انا قضوا كنا قه أسان معنا بل جناحة وقتي وإشي عدين الله متقن عدين الله لما متقن هذي ما عدين طبعا هذا البراوة معنا هذا محل البراوة أوكي صديق أفكو كيد وأمين هنا مو قبل وقت أفكو كنت أنا أمين هنا محمد تعال ما قلتك قلي قبل أفكو وحي كنت أنا ما هو كرم هل أري هل أري قبل تا أري هذا إشي كيس إيه صديق هذا الله أوكو هلا جاك ما كل جوجي ما كيدنيس الكو ما دي هنا عليه جاك الجو هذا يعني كلمه هي عاد انت ما لها هذا الشيء عاد انت ما عرفت ما دي هنا بس استنى محمد ما حكي الله عليك انت قاعد ما تقدر لا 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 ابو سكرتاس انت لا ابويا صديقه يعني حتى لو من سنه جاك هنا هوس كاش تعرف أنا قبلت من I'm going to go to the house. أنا سأقول لك بس ديب هدو إصار نو دوش إقصار هاي إلى لابن دوش إصاص وأمن قبرتان ها وأمن أنا وأمن بأنه بشيء أمن المانو أنا ما أمن أنا مكو أمن أنا ميسار ها بس ودادا سكر مرينا نو وحاربتي سمي سمر أي واحد سمي سمع يدري أنا وأمن وأمن إيه إتري أنا أمن ميلا وأمن أنا إيه إلا أمن مش ما إقصار يا ذي أمي وما أمن دون إلا وأمن أنا غالي وأمن لكن وكالا ما أمن كرو إلا إلا هو إذا هو هو ما منه واحد واحد صها أفكيسه أنا بعرف مشينه مجنون أفكيسه ها عزمين أما أسانو قدمي نوعه
يعني ما قريب انا وا امين بان ما كل شيء ارجي ترس دي وا امين بيكوز افري ما بتع بيكوز انا كان وعدي له سو وحي لين كان وعدي له سو وحي لا يودي وس اي وحير وحير اكو درسه حق مدير اكو شيء ها حجمك عيد عنه وعن سميونه ما يقدر يسلي بس يقدر يسوي نقص السلي انا ما اقدر ما ادري ما يا مستر هذا مستر انا على اللاب انا راح على اللاب انا راح على البحوث المجر انا صار ابو ما اكل البحوث المال راح كسر ما هاي معك انا قلت انا ما معك ما سوقرا واكل من ليس عارف يعني ما انا اجي سامو وسوقرا اللي قال فكره هو تفكير كيسه ديسي ها انا بس قدرت ان قلت قول هذا واقف صار يده هذا مستر هذا مكاس دمسو ما تدعو غسل لأيوت منه؟ أنا هرتا أنا كل كيوة قبوهن إنك يا غسل نسين؟ أنا ما قبوهن أروح مغيس ها أنا كنا بحق قويس تيدا وعبد اللي السنة هاي ومجرانا أم السنة نرغب ما أنا بح نرفع دي ها هدو إصلا وخاتي هدو إصلا وخاتي هدو إصلا وخاتي قرتين وكورا قروا وحا ماشي سكوية سنة عبد اللي دلد لا تعيما أنا كمان ما يبي أنا كمان ما يبي إيه أنت فكده قروا وطر أوف النساء أنا في الشيء المتغانى قال عدكي متغانى إيش كده إيه خلط النكس ما أصابك دوري مو هادي بس ما يعطي فير الدنيا ما أنتو الدنيا برني وآخره وآخره إيه ما ده هذا جار كما كل جوه برا الدنيا نقو كرتات هادي برا الدنيا نقو كرتات جار كما كل جوه مو كده جار كما جوه مو كده ها أوكي أسلم حدا جار كما كل جوه يأكل ما يعصاد ده يا إذا وحدا جار كما كل جوه ها مالي لو كلا سعودين عثمان عبد الله اوكي وكم اسم محمد سوس كليه لو كلا جاي واسمه من هاي راح في الحياه اليوم سوس انا قبرت واحنا ضح مره ايش كان سجين مرتا انا اوقيت والله يا سجرا اقول ست خلاص ما قرا كو هستا بس كنا ويس كانين ايو كسو هر مره يدغيسو انا واكو دغيس عدل ما هو شيء وكان سوق بدوي ما يدغيسو ما يدغيسو فيعني ما انا التيم اسكول ما عدل ما انا دغيس ما اسدي هم نسوا لي هم نسدي انا وقت ما وقت كبير اللي كان كامسيا انا وقت سي لو دقيقه نفس ها مكاس صار قرت وقاضا لوكيا وينتا ما كوينا صح وهذا كوينا كوينا الله كوينا واك في انا ما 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 قريش انا جبنا ايوه انا قال صالح وحر لي وحر وحير ما حصل لا عم ما هو ما هو ما هو ما هو ما هو ها موجود هذا اوف ما غني مشينا اوف ما بقولش اوف ما بقولش ها نحن نعمل هالتا انت ها دفت من الجول ما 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 ايش صارت صار صار ها والله ما طلع لي بالدنيا ما طلع لي ما ما راح يا سعيد جاء والله اي السوق تلف كل عقود هذه ها انا ما انا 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 انا
هذا أقول لك أحمد كذا تاس بقول سنة أقول لك أحمد هذا بامية هذا الشيء شوف إن إسلام الله بامية المهم إن إسلام الله شو الله هذا تاس يقاس كذا بس على ما هو وكل حين سمع السي ده كرتام حكى قلاده واحد كتير ها هذا بقدر يقول ستي أي كم دقيقة هكذا كذا هي خاص وفي أنا أقوله هذا أنا تعطى يروح كل جوك أتيم كل جوك كرتا أنا إذا واحد ما ده حي وبين أنت نبي لا ولا أنا جوك تيم كوا ولا أنا واي أنا ولا كأنا أسلوب الدوت سلاشنا أنت بيه من مقولة؟ من مقولة. أوكي. أنا ما قلت هذي. وإلى تغنى مركو هذي. أنا ما قلت هذي. إلى تغنى يا. بس إذا خوف صاص إلى جو عمل قرط وجوز أو حي جوز تين الجروة إلى هنا لبرة جمعة. خلاص فهمت. وأكون. بس ما راح على ملاير. إذا جيسو إذا جيسو. أكون. ما راح على ملاير. مركز وحي جو خاضها أنت هذا خاضي إذا جيسو. إيه وحنو كذي. جرا مش إنسان اللي إذا تكر ماما ما راح على ملاير جدا للرجع. وعسى أنا ما. كل ما أنا هنا كقرب حلو وإذا جيسو. قرب تاني بنا كم كان أنا نكاي. ها. ما يخصي أنا ك. لا لا لا. أنا تعبت. شتار نيو مركل وجو وانظام شتار واحد الله مجر نيو اي قلت بناكا كان على المدجينة بوخ فراشا اين ولا بلا برقران نبو والله انا ملا حسن المانا هذا سوق المنين بوخ انا وفلاح مدبو هذا بقى وقلبي بقدا وقلتي انا مني ويحا اسكب وسكب اخو انتم ولا اجروا الحانو ولا حانو ولا حانو ولا لا خليفنا على قواعا ها ها باي اين كان كليحة لكن هناك سوقه سيجد مات أنا هذا كي أنا هذا مات ألفين أو توس بوسو قبل قبي أنا يتسمد قول ما كنا خلاص ما هنوكر ها إيش قلت قول عبد الله عبد الله إيه مرة هذا أنا لا لا ما هو تور لا لا سيدك والله شو قصر بيعل أنا والله ساسة سيدك إيه نتر أنا عمل قلت قول سا عبد الله يو أبي سارة سوا نجد نجلس على سرير تيار الله. سيدنا إلى تغنى عمل ربي. بير نعم. أرتو دل كفت كفتن. أرتو. أنا برنامجنا دوين أنتو من. برنامج أمم أنا. لا أنا أشكي خير شيء أمينا أشكو بعشرنا دنو أدين بنو. أبو فين. هذا أنا شيء جاب صوب شاء والله بالله تلا منك آخرية. هذا هذا. لكن نرجع هاي قرك سوير صح ما فهمت هذا. هذا قر إيه تاني نيو. جارك انت سو صنع اتقانه قف على ورق وقبس مال ماي كلا ادمان صدق ادمي يقوم قص انا ان انت سو نول هي واحد قر اي وقبس هاي وسا سيتري دها ماركنا دكو ها اما عم كتب اي جانكو اه صح بدي مشار بلانا ها هذا لا واني قلت او قصت من هلك لما ان انت انت وحي له هذا هلك انت سو معي حضرني بشي سو معي هذا الكلام اي تدمك معك وكلي المدينة اسوق واحنا عدي انا لا لا مربنا لا لا مربنا بدكلا دمتك سوق جلس محيط هذا قبل ان انت كتك تين كان كتك تديه نوين انت انا ما كنت اول ها وين هو بقى علي دمر سين لا ادرا وين هو سين اول تقولوا لي دوت اول تقولوا لي وين كنت روت ساكن انا بوت ساكن انا بوت ساكن انا بوت ومن نبو مو كدينا الى وسيلا رشاد هذا ما كل مستناش من جو بالله انا واحد اجيلا قط بعيد مهدو محمد وقوله هدوس هاي جان لما تكشلينا هل وحده اكو عام تريس جاك متك انا حقن ولا في عنها بدك الله حك فايده شنو حيتا صديق فكر وحاول مسوسه اذا يا ابو هذه لو ورغ الدين سيا واحد مش في المرخات كما قلت أنا هذا بابا كنت انا